السلام علیکم ویورز، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہیوے؟ اڄ تاں تہاکوں میݙی آواز کولوں ہی پتہ لڳدا پیا ہوسی کتنی خوش ہاں۔ ولو ولو لائیو تے، ولا ݙسیندی ہاں کیوں خوش ہاں۔ ہک تاں کل کولوں ولاگ اپلوڈ کریساں، ݙوجھی گڈ نیوز ݙیوݨے تہاکوں، گڈ نیوز۔ جلدی جلدی لائیو تے آؤ، سدل تک ݙیساں گڈ نیوز۔ یا میکوں لڳدے سارے ویورز سم ڳئے وے۔ پئے ستے ہن میکوں لڳدے میݙے ویور سارے۔ کہنا کہنا جاڳدے ودن۔ وعلیکم السلام چھوٹا ولاگر سوتر، وعلیکم السلام۔ میرانی بلوچ، وعلیکم السلام۔ مجاہد پردیسی، پرنس علی جاڳدے پئے ہن، ناصر عطا، سلیم چولستانی، سارے ویور، 13 ویور، 13 ویور، ترے لائک ہن۔ جلدی جلدی آؤ تے ایویں 5 منٹ دی لائیو ہے۔ محمد جاوید اعوان، ندیم، محسن، ظاہر عباس، بلال احمد، پرنس علی، اچھا، ایڈووکیٹ نوید چوہان، سارے کوں جلدی جلدی لائک کرو چا۔ 22 بندے ٻیٹھے ہن، 22 میں تہاکوں ݙس ݙیواں، بلکہ جلدی جلدی، کیونکہ ٹائم کائنی، ہݨ 5 منٹ بعد۔ مظفر گڑھ گھڑی، کیا حال ہے؟ ٹھیک ہاں۔ تے میں تہاکوں گڈ نیوز ݙیوݨی ہامی۔ گڈ نیوز کیا ہئی؟ میں ہݨ ٹک ٹاک تے لائیو آندی پیاں تقریباً 5 توں 10 منٹ دے اندر اندر، ٹھیک ہے؟ تاں جیڑھے میݙے سارے ویور ہن، جنہیں کولوں لائیو آن تھی سڳدی ہے پاکستان دے وچ یا پاکستان توں ٻاہر، تاں میرے نویں اکاؤنٹ تے میں لائیو آندی پیاں۔ میکوں اتھاں آ تے میری لائیو جوائن کریسو۔ باقی میں تہاکوں ایہا گڈ نیوز ݙیوݨی، میں آکھیا اپݨے یوٹیوب فیملی کوں ݙس ݙیواں۔ تے ماشاءاللہ ٻہوں خوش ہیں میں۔ میکوں اچھا، صغیر خان آہدن ساݙا لائیو ٹک ٹاک کائنی۔ باقی جیڑھے میݙے ٻاہر والے ویورز ہن، انٹرنیشنل جیڑھے سم یوز کریندے پئن، او یس کر ݙیون تاکہ میکوں پتہ لڳے کہ کیڑھے کیڑھے میݙے ویور میݙی لائیو جوائن کریندے پئن۔ میں میچ لاوݨے ٻہوں ہک وݙا ٹک ٹاکر ہے اوندے نال۔ تے انشاءاللہ عمیر بھٹی، فاروق احمد، چھوٹا ولاگر، یونس بلوچ، ظاہر عباس، نو، نو۔ کائنی تہاݙے کولوں سم، کیندے کولوں؟ مطلب اے ݙسو، یس، ناصر عطا۔ پھر آپ میرا اکاؤنٹ کھول تے ݙساویں، میں ویورز کوں ݙکھا گھناں۔ کہیں کولوں کائنی، یکے نو نو۔ ملک عارف ݙسیندی پیاں تہاکوں، اپݨا اکاؤنٹ ݙکھیندی پیاں، ہیرا ݙکھ۔ پاسورڈ کیدا لکھوں بھائی؟ پیکج کائنی سم وچ۔ بس ٹک ٹاک اکاؤنٹ ݙکھاوݨا ہی، ݙکھا۔ ہک منٹ ویورز، تہاکوں ݙکھیندی پئی ہاں۔ جنہیں جنہیں کولوں ہے نا ٹک ٹاک لائیو، صرف اوہے یس the message کرن، باقی میں ونڄݨے ٹک ٹاک تے لائیو۔ وعلیکم اسد نواز۔ وعلیکم السلام۔ تھی ڳیا ٹائم، پتہ نہیں کیا تھی ڳیا۔ 10 وڄ تے 32 منٹ، میرا میچ ہے، 11 وڄے میچ لاوݨے۔ زینب نال ستی پئی، رؤف خان، وعلیکم السلام۔ تھی ڳیا۔ اے ہے نواں اکاؤنٹ۔ الحمدللہ، ماشاء اللہ، الحمدللہ۔ میں تاں کائنی کیتا۔ اے ہے ویورز نواں اکاؤنٹ۔ ایں اکاؤنٹ کوں فالو کر تے میݙی لائیو جوائن کریسو، لائیو۔ انشاءاللہ 11 وڄے میرا میچ ہے جگنو پاکستانی ون دے نال۔ تے تساں سارے ٹک ٹاک تے آ تے سپورٹ کریسو۔ ٹھیک ہے، میں ویندی پئی ہاں، جے توݨی میں پہلے لائیو ٻاہندی ہاں، ولا واپس ٹائم ہویا تے تہاݙے نال اساں الا ڳالھ کریساں۔ علی خان، وعلیکم السلام۔ ویورز، ٹائم ٻہوں کم تھئے۔ I D دا ناں اے نظردی پئی اے، حجاب ذرا زیرو۔ ایندے فیک اکاؤنٹ بݨائی ودن وے، خیال کرائے میرے اکاؤنٹ تے اے والے ویڈیو ہن وے۔ ٹھیک ہے، اے ݙیکھ گھنو۔ قسمت، قسمت، میں ٹک ٹاک تے لائیو آندی پئی ہاں وے، ٹک ٹاک تے لائیو۔ ادیب خان، میں کبھی نہیں کروں گا۔ زینب، مرتضیٰ اڈوانی مسات توں آخری۔ مرتضیٰ مسات، میرا بھرا، اے نواں اکاؤنٹ فالو کیتی ودی تاں ٹھیک ہے، نیوی کیتی ودی تاں فالو کر، میں ٹک ٹاک تے لائیو آندی پئی ہاں۔ علی خان آہدن اوکے، میں آپ کا فرینڈ ہوں، میں آندی پئی ہاں۔ او بند کریندی پیاں۔ ساول جکھڑ، ٹھیک ہے، ٹک ٹاک تے ملدے سے سارے ویورز۔ ٹائم کم ہے کیونکہ کجھ دیر پہلے میکوں لائیو ٻہوݨا پوسی۔ اللہ حافظ، بائے بائے، ٹاٹا۔ یوٹیوب، ٹک ٹاک چینل کوں وی مہربانیاں تہاݙیاں۔ اللہ حافظ۔ ایݙوں کیوں ایہو کیتی ٻیٹھی؟ میݙی لائیو کھولی۔ ہݨ نظر آندی پئی ہے۔ رانی کمنٹ کراں میݙی I D دا ناں ٹک ٹاک تے، یوٹیوب تے۔ زینب، جلدی کر، کمنٹ کر۔ ہیرا، اے ہݨ تیݙا فون کوں ٹچ کون کریسی؟ اے آپے ٹچ تھیندے ویندا۔ میں ویندی پئی ہاں۔ اچھا ویورز، بند کریندی پئی ہاں میں I D دا۔ چل جلدی کر۔ آئی 400۔ ٹھیک ہے۔ مٹھی سرائیکی HZ اپݨی، ہاں، آپ کمنٹ کیتی پئی ہے۔ ٹھیک ہے ویورز، اے میݙی، او ہیرا غلط نہ لکھی پئی، سلیش تلے آندی ہے۔ کمنٹ ڈیلیٹ کر۔ توں کمنٹ والا ڈیلیٹ کرنا۔ ٹھیک ہے، ہاں ٹھیک ہے بھائی۔ اللہ کا شکر ہے کبھی نہیں ہو رہی۔